السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد لله كفى والصلاة والسلام على سيد الرسل وخاتم الأنبياء سيدنا محمد المصطفى وأحمد المجتبى وعلى آله وصحبه ومن بهديهم اهتدى. أعوذ بالله من الشيطان الرجيم. إنا أوحينا إليك كما أوحينا إلى نوح والنبيين من بعده وأوحينا إلى إبراهيم وإسماعيل وإسحاق ويعقوب والأسباط وعيسى وأيوب ويونس وهارون وسليمان وآتينا داود زبورا. ورسلا قد قصصناهم عليك من قبل ورسلا لم نقصصهم عليك وكلم الله موسى تكليما. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي. رب زدني علما وارزقني فهما. ثم أما بعد. میر و منگہیں بلوچ، اللہ ءِ پراہ و شایگانیں زمین، مشرق تا مغرب، شمال تا جنوب، ہر کجا کہ ہستے، واہند اصلی زمین ءِ و اللہ وتی۔ و ہر کس کہ کجا اللہ ءَ نادینتا و آباد کرتا، ہما ملک و ڈیہ و ڈن و ڈگار ہمائی۔ اے دور ءِ انسان یک جاہے نہ نشتا، چہ بلوچ بیت یا عرب بیت یا ہر کس بہ بیت، پیدا بوتا دگہ جاہے، رستا دگہ جاہے، روت و زند گوازینی دگہ جاہے، نوں ممکن ہے زمین ءِ بہر بہ بیت دگہ جاہے۔ ہرچی کہ اللہ ءَ نوشتہ، ہر کجائے، ہر کجائے، گوں اللہ ءَ ببو۔ و گوں اللہ ءَ بوگ ءِ معنی ایش کہ اللہ ءِ کلام، جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ آورتگیں نظم و نظام۔ او بلوچ، تو مسلمانے ئے، مسلمان، مسلمانے ببو۔ ہنچیں مسلمانے ببو کہ پیشندگان بلوچ بوتگاں۔ بلوچی یعنی مسلمانی۔ ادا گپ و ذکر انت اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ءِ نبوت و رسالت ءَ آرا دیم پہ دیم کنگ گوں آدگہ دور و زمانگانی رسول و پیغمبر و گوں ہما امت ءَ کہ انا اوحینا الیک، او پیغمبر، حقیقت اش انت کہ ما وتی وحی تئی گورا دیم دات، قرآن۔ بلے اے سلسلہ ءِ وقت تو نہ ئے، چو نہ انت کہ پیسرا اے پیمیں نوبت و باری نیاتکگاں و تو اولی کس بہ بئے۔ وادی مکہ و مکہ ءِ کشک، مکہ ءِ دمگ، بشک اولی رسول تو ئے۔ بلے اگر اے بچارے، تئی پیرک ابراہیم علیہ الصلوۃ والسلام ہمدا کہ آہتا اللہ ءِ رسول ءِ حیثیت۔ ہمیشہ فرمانے کہ انا اوحینا الیک کما اوحینا الی نوح۔ و گپ ہم چہ تئی پیرکا و چہ تئی جندا بنگیج نبی۔ انا اوحینا الیک کما اوحینا الی نوح، انچو کہ ما نوح علیہ السلام ءِ سرا وتی وحی و کلہ و قاصد دیم دات۔ والنبیین من بعدہ، و چہ نوح و رند دگہ رسول پیغمبر ہرچی کہ اہتگاں، آیانی سرا ہم وحی ایر آرگ بوت۔ چی کہ چہ نوح علیہ السلام ءَ پیسر انکریں جنگ و جھگڑا و انکریں کفر و شرک و اے پیمیں گمراہی نیست ات۔ وقتی کہ سیدنا نوح علیہ السلام ءِ دور و زمانگ ءَ گڑا اے انسانانی سرکشی و طغیان و کفر و شرک شروع بوتاں، قانون الہی نازل بواں، حلال و حرام ءِ فرق و تفاوت کہ پروشان بوتاں، اللہ ءِ حکم و فرمان نازل بوان بوت۔ رندا ہمے سلسلہ ات کہ اے دگہ رسولانی سرا ہم آہت۔ و اوحینا الی ابراہیم، ابراہیم علیہ السلام چہ سیدنا نوح رند، ابراہیم علیہ السلام ءِ گورا مئے وحی آہتا، اسماعیل علیہ السلام ءِ سرا مئے وحی و کلہ و قاصد آہتا، اسحاق و یعقوب ءِ سرا مئے وحی و کلہ و پیغام و قاصد آہتا، والاسباط، و اے یہودی ٹک و قبیلہ یعنی تہا ہرچ رسولے و قاصدے کہ ما دیم دات، آئی سرا مئے کلوہ و پیغام ہم آہت۔ و عیسیٰ علیہ السلام سرا ہم مئے پیغام و مئے کلوہ و مئے قاصد، ملائکہ و فرشتہ آہتگ۔ ایوب علیہ السلام سرا، یونس، و آئی تو بل کہ بازیں رسول و پیغمبرانی اصلا نام گرگ نہ بوتہ، بلے آیانی سرا ہم اللہ کلوہ و پیغام آہتہ۔ یونس، ہارون، سلیمان و داؤد علیہ الصلوۃ والسلام را باقاعدہ کتاب دے، قانونی نظامی، اللہ فرمانانی یک خلاصہ کتابی شکل ار دے کہ نام تی زبور۔ و فرمان کو، ورسلا قد قصصناهم عليك من قبل، و بعض رسول و قاصدانی بحث و بیان چہ اے حضراتانی و بزرگوارانی اسماء گرامی بیان پیسر، یعنی دگہ جاہ ہم بحث و بیان اہتہ۔ و بعضیں ہنچیں اہتہ کہ ما آیانی بحث و بیان ہچ نیاورتہ۔ وکلم اللہ موسیٰ تکلیما۔ و اللہ رب العزت گوں موسیٰ علیہ الصلوۃ والسلام ہبر کرتہ، ہمے پیم کہ حضرت موسیٰ علیہ السلام اوشتوک بوتہ و اللہ اے تواری اشکتہ۔ اگرچہ سیدنا موسیٰ علیہ الصلوۃ والسلام اے پرکت نہ کرتہ کہ اے توار چہ کجا گورا پیداگ انت، چہ برزا، جہلا، راستا، چپا، کجام طرفا، بلے گیشناکیں، صافیں، وشیں تواریا، وشیں پیمیا آرا توار جنگ بوت، یا موسیٰ انی انا ربک، او موسیٰ من تئی اللہ، تئی رب، تئی پروردگار، تئی پہازوک۔ و سیدنا موسیٰ علیہ الصلوۃ والسلام را اللہ رب العزت بازیں اہم ذمہ واری و مزنیں ڈبہ سرا داتا و آئی ذکر خیر ہم جداگانہ گیش انت، چونکہ اے ظالمیں فرعونی دیما روگ و اوشتگ و آرا گوشگ کہ من اللہ گورا پیداگوں، تئی قاصدوں پہ تو۔ من پہ تو چہ اللہ گورا قاصدوں پیداگوں۔ فرعون، ہما کہ وت گوشی من وت رب۔ ہما کہ وت خدائی دعویٰ کنگائیں، پہ وتی منا دلیل ہم پیش دارگائیں، ہما فرعونی کرا موسیٰ علیہ السلام کیت و آرا گوشی من اللہ قاصد۔ پیش داریت کہ منا نشانی گو۔ و چہ پیم گام گام و قدم قدما فرعون و فرعونی حضرت موسیٰ علیہ الصلوۃ والسلام کرا اللہ مدد گند۔ فرمان کہ وکلم اللہ موسیٰ تکلیما۔ تو اے موسیٰ علیہ السلام اعزاز ہے کہ آئی ذکر خیر مستقل آرگ بوت کہ گوں آئی اللہ رب العزت ہنچو ہبر کرتگ کہ ہمے ہبر زانگ بوتگاں و اللہ رب العزت وتی خبر بوتگاں، وت اللہ گپ جتگ، نہ دگہ فرشتہ ای بوتگ کہ اللہ ہبراں بکن، چونکہ تو یک کرا خطی نبیسے کہ برو فلانی کرا بوانے۔ گپ بے شک تئی ہم، بلے دپ دگری ئیگے۔ اے پہ منا اللہ وتی جند فرمان بوتگ، او موسیٰ، انی انا اللہ لا الہ الا انا فاعبدنی واقم الصلاۃ لذکری۔ و دگہ بازیں آیتے ہمے پہ۔ تو اے تمام رسول و پیغمبر و نبی کہ آہتگاں، چہ سیدنا نوح علیہ السلام بگرے تا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم، مقصد تمام انانی یک، یکیں اللہ بندگی گورا توار بر جنگ و یکیں اللہ عبادت وتی زند ہدف و مقصد قرار دے و اے دنیا یارا پہ آخرت خاطر نقد کنگ۔ و اے دنیا پہ آخرت ہما صورت نقد بی کہ ادا ہرچی اللہ گوشی ما ہمائی بکن۔ نو آ قوم کہ اللہ ءِ وحی و فرمان و کتابانی حکماں یلہ دیاں تو دگہ راہے رواں، چونکہ یہود شتاں، منافق شتاں، مکہ ءِ مشرک چہ اسلام ءَ پیسر شتاں۔ نتیجہ چے در؟ دنیا و آخرت ءِ خسارہ و نقصان۔ انگت ہم ہر دور و زمانگی انسان و راج و قوم اگر ہما مطابقہ و ہما راہ روگ لوٹن، گڑا آیانی منزل ہم ہما ایں۔ قیامت روچا گوں فرعون ہمراہ ایں۔ قیامت روچا ابو جہلی و فرعونی ریزگ یکی بی۔ و جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم ابو جہل ءَ گوشتگ ات، اے امت فرعون ایں۔ و ہمے پیما اے دگہ مشرک، اے دگہ کافر۔ اے فکر انت کہ موجود ایں۔ یکے اللہ پرستانی فکر کہ روت گوں رسول اللہ صلی اللہ علیہ وسلم و آئی دیدگ و دردانگیں صحابہ کرام ہور بی، و یکے ہما انسانانی کہ آیانا اللہ بے نصیب کرتا، آ چو منافق و مشرک و اے دگرانی پیما ہمے راہ روک بنت، ہمدا زندگ بنت، ہمدا وتی جان، مال، وقت، زندگی تمامینا باہیننت، نتیجہ چے؟ جہنم۔ خدا بکن کہ مئے انجام و عاقبت پہ خیر ببیت، اللہ ءِ رضا و رحمتانی تہا۔ و گوں ہمے دانکا مرچی دیوان آسر بیت و انشاءاللہ اے بنگپ ءِ آدگہ آیت دیمے دیوان تہا بیان بنت۔ اللہ تعالی قبولش کنات و چہ ما و شما اللہ کوتاہی درگوز کنات و اے مئے شمئے قیامت ءِ توشگ بات۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ اجمعین۔